Sudah, sudah. هيڏي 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 چار بابا هيڏي چار هيڏو گاهه بيٺو آ تون هيڏو وارو گاهه ڇڏي وري هيڏو هيڏي ٿورو چاريس. ڇو ڀائي منهنجي جوئر ۾ ڇو ٿو چاري ٻڪري؟ تنهنجي جوئر ۾؟ ها. اسان جي آ نه. ڀائي منهنجي آ تنهنجي او هوڏي ٿي. هوڏي آ منهنجي؟ ها او هوڏي. اڙي غلطي ٿي وئي دماغ ڪم نٿو ڪري يار جانور آهن نه ري زبان آهن نه سائين غلطي ٿي ويندي آهي نه. هي ته ري زبان آ تون ته اشي ڏاڙهي سان ڀيڻا توکان غلطي ڪيئن ٿي آ. نه اصل ۾ ڇا هو نه اصل ۾ گهٽو به ٿورو اسان کي هيڏي پيو ڇڪيون اچي نه مان هاڻي چيو هاڻي اهو روز پنهنجي فصل تي ويندو آهي نه اسان جو فصل هيڏي آ تڏهن مان به وري پوء چيو جو نه ڪيم غلطي ۾ وري هيڏي اچي وياسين اسان توڏي. اڙي بابا انڌا به ڏسن ته هي فصل هيڏي آ تنهنجو رهيو هوڏي سڌي سڻڪ هو دڳ تنهنجو سڌو. اڙي هيڏي هيڏي آ هيڏي هيڏي آ توکي خبر هئي نه ته هي فصل پرايو آ هاڻي پوء تون مان کي ٻڌايو ڇو نه ته ابا هي فصل اسان جو ناهي تون هتي ڇو مان کي وٺي آئين ته گهٽي کي هلي ڪري ڳنڍير به چاريون ٿا ڀلو بيٺو آ جوئر به ڀلي بيٺي آ اصل ۾ ڇا آهي سائين هي ازئي کان گهٽو ورتو آ ازئي مٿئون اچڻ واري آ عيد پوء چيوسين گهٽي کي ٿورو پاليون ۽ پاليونس ته پئسا ڪري پئسا ڪري ته ڪجهه مال ٺهي مال ٺهي ته جهان ٺهي. پوء ڇا منهنجي ڪان ٿو ڪرين ڇا؟ نه نه مان کي پئسا ڏيندين تون؟ نه پنهنجي لاء. پوء باقي پوء منهنجي فصل ۾ تون جهليون ويٺو آهين. سائين غلطي آ نه جانور آ ري زبان آ غلطي ٿي ويس اچي ويو اڄوڪو ڏينهن معافي ڏيو. ري زبان کان غلطي ٿئي ته ٿئي تون اشي ڏاڙهي سان ڀيڻيا تڪ ته سهيون هيڏا هيڏا پٽ ٿي ڀيڻيا. ان جو قصور تون مان کي هيڏي ڏسيو ڇو نه ته بابا پرائي آ بابا هي پرائي آ ڏيانس ٿو مار ڏيانس ٿو دلجاء ڪري. هن کي مان توکي ڏيندم نه مان پوليس ٿو ڪرايان ڀا ڳالهه سڌي آ. نه نه هيڏي ڏس نه سائين. نه بابا نه او ڀا هيڏي ڳالهه ٻڌو نه. وري هي به کڻي آيو آ هي جوئر سڄي زيان ڪئي ٿي پٽي هي مان ڏس هڪڙو سائين مان هي هيئن مان ڏسان پيو ته مان چيو ڏسان کائن ٿا کائن ٿا سائين معنيٰ مٺي آهي. منهنجي جوئر کارائيندين. پنهنجي آهي الاء جو گنج آ ٿوري ٿوڪڙي کان غلطي ٿي وئي آ. اصل اهو جانور به ري زبان آ ٻڌائي نه پيو نه هن جو ڏوهه آ نه ٻڌائي ڇو نه پيو اسان کي ٻڌائي ٻڌائي ڇو نه پيو ٻڌائي ڇو نه پيو اسان کي. مان توتي پوليس ڪرائيندم هن جانور کي ڇو ٿو ڪٽين هن جي ڪهڙي غلطي آ تون ڇڪي ڪاهي آيو آن. کائڻ وارو اهو آ نه ٻڌايو کائڻ وارو اهو آ ته توکي عقل ناهي. سائين ٻڌو نه. هيڏيون اکيون ٿي هيڏيون. ذائقي جي ته خبر پئيس ٿي نه ڏسي ها. ذائقي جي خبر پئي ته پئي. نه مان کي ايترو ته ڏسي ها نه. ته بابا اسان واري جوئر جيڪا آهي کائڻ ۾ ٻتران هوندي آهي، هيء مان کي ٻتران لڳي ٿي، مان کي ٻئي هنڌ ڪاهي آيو آهيان تون. جانور ڳالهائيندو آ؟ اڄ ڳالهائي ها نه، اڄ ڳالهائڻو هيس ٿورو، ڳالهائي ٻڌائبو آ. ڪيئن ڳالهائيندو؟ ته رستو ڀليو ڇو؟ ڇو ڀليو رستو؟ ائين هڪ ته هن کي مان. مان وڃان ٿو ڀاء، وڏيري کي به دانهن ڏيان ٿو، پوليس به ڪرايان ٿو. بابا هيڏي ڳالهه ٻڌ نه سائين، مڙئي پاڙي ۾ آهيون، هيڏي الله. نه ڀاء نه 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 ڀاء نه. ڇوڪري جک هئي آ، تون ڇو ٿو جک هڻين، ڇوڪري هئي سا هئي. مان وڏيري ڏي فون نه نه هاڻي هيئن ٿا ڪيون ڀلا، ابا تون هيئن ڪر هاڻي فون کي بند ڪر، تون ڀري مان ڏانهن لڙي ويجانء ڪو مسئلو ناهي. ڇوڪرا ڪڍيس ابا ابا هيڏي ڪاهي اچو سائين اسان وڃون ٿا تون صبح جو اچي مان ڏانهن ڀري لڻي ويجانء ابا پاڙي جا آهيون غلطي ٿي وئي ڀلي وياسين يار زمين زمينن جهڙيون آهن رستا رستن جهڙا آهن ڀل ٿي ويندي آهي اڙي ڪاهي هل مان ڇوڪري کي مار ڏيانس ٿو اچو هيڏي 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 هل هيڏي مان تنهنجي سامهون هيڏي هيڏي تڪ هيڏي تڪ هيڏي هن کي ڪٽ ڪٽ ها ابا ها ٻي ڳالهه اها هيڏي ٻڌ نه دعا ڪر نه عزئي ۾ ٿورو ٺهي پوي پئسا ڪري نه مان توکي وعدو آهي پوء انهي مان خرچي ڏيندومانء تنهنجي ٻارن کي مڙئي مان پنج پنج رپيا ڏيندومانء وعدو آهي توسان هيڏي ڏس مڙساڻو. پنج پنج رپيا. 5 رپيا ٻارن کي ٿورا آهن. ايترا ماڻهو ڪير ڏيندو آهي خرچ ڪو ڏي ٿو ايتري. پوء 5 رپيا هاڻي ڪو ٻڏي نٿو مري، ڇڪي نٿو ٿئي. نه گاهه. ٻار به ننڍڙا نٿا کڻن 5 رپيا 50 کان سواء. تتر ڏس ڪهڙا وتا ته ميان. هي ته ڀلا هاڻ نقصان منهنجو ڪيڏو ڪئي. حال ٿو بتلائي وڃي منٽ ۾. نه ڏسان ٿو مان ڇونڪين آهيان تون به خبر پوندي ٿي ڪي ڀلا. مان ڇونڪين نه آهيان منهنجو تون نقصان ڪيو آهي مان کي ڪا ڳالهه نٿي وڻي. ڀرينداسين ڀرينداسين غلطي ٿي وئي آهي. اصل ۾ جانور آهي نه سائين جانورن کان غلطي ٿي وئي آهي. نه با جانور کان ته غلطي ٿئي اشي ڏاڙهياري کان ته غلطي نه ٿئي نه. مان به وري ڪڍ هيو مان نه اصل ۾ گهٽو اڳ ۾ هيو هيڏي گيلي آيو مان وري ان جي ڪڍ آيم لڳو مان چيو تڏهن اسان پنهنجي فصل تي وڃون ٿا يار ڇو ڀلا. هاڻي ڪاهي وڃ بس. معاف ڪئي نه. ها ڪاهي وڃ. صفا نه هاڻي ته جهڙو ٻيڙو ته نه ڪندي نه. وڏيرو اچي ٿو ڪڍين ڪڍين. غلطي بلطي هجي ته بابا وري هيڏي گهر اچي ڪري گارا وارا نه ڏجانء اسان جي ٻارن کي. اهو گهر خبر پوندي. ها هي معنيٰ تنهنجي آ جوئر. ها ها. الائي ڇو اسان جو ذهن ڪم نه ڪيو اڄ الائي ڇو. ها هي تتر ڀلا آهن نه. وڻني ته. هاڻي تون ڳالهه نه مٽاء منهنجو بلڊ پريشر هاء ٿئي ٿو بس ڪاهي وڃ. دانهن نه ڏجانء ابا. ڪاهي وڃ هاڻي ڪاهي وڃ. وڏيري کي دانهن نه ڏجانء. نه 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 تون ڪاهي وڃ. ٺيڪ آ تون وڃ بس مان گهر وڃان ٿو. صحيح آ هليو. ها هليو وڃ تون. وڃ نه مان هتي بيهندم نه تون وري واپس ڪاهي ايندين. نه اهڙي هاڻي اسان ائين آهيون ڀلا. ڀل اچي وئي اڄ ڪڏهن ڀل اچي وئي. تون ڪئي آ وري سڀاڻي ٻي ڪندين. بس ٺيڪ آ اسان وڃون ٿا. اڙي هل ڪاهي هل ڪاهي هل ڇورا هيڏي نڀاڳ الائي ڪاڏهون اچي ويو هيڏي ته. اڙي وه ڇورا توکي چوان پيو چنڊرا ڏس هيڏي وڏي ماڻهو ڪو اچي وڃي ته پوء اچي ويو نه مالڪ تون به نه پيو ڏسين ته اچي ٿو پوء ڏي خبر ڍؤ ڪيو اٿئي ڪجهه نه ٿورو ڪيو اٿئي ها بيهه ٿورو وڃي اهو نڀاڳو وري هڪڙو سٽڪو ڏيوانس ته هتي کارائيس مڙئي هيڏي ڪڏهن ڪڏهن اهو ويندو آهي شهر نه پوء هتي ڪاهي ايندو ڪري سٽڪو ڏياري ايندو ڪريس ها ڍؤ ڪرائي ويندو ڪريس اوزئي کان پئسا ته ڪري نه ڌڪ ته نه هيم مڙئي آهستي هڻائي پيو توکي ڇورو وري ڪاوڙ ڪري پيو ان جي ڪري مڙئي توکي هيم هل ڪاهي هلئونس مڙئي اڄوڪو ڏينهن ٿي ويس گذارو هل هش هر هه هي هر هه نڀاڳا ڏسين پيو ته آهي نه ماڻهو کي هيڏي آ هيڏي آ هيڏي آ ويو همراهه ويو هاڻي ائين ڪر مان هتان لڪي بيهانس ٿو آيو ته مان رسيندومانء تون ڪاهي وڃ چاريس جهٽ ها نه صفا ڍؤ ڪرايس پاڻي ٻاڻي به پياريس مان ڏسندومانس ڪاڏي جو آيو ته پوء مان پاڻ ئي توکي هڪل ڪندومانء. مري جا ڍؤ ته ڪري تون به کاء ڪجهه ماني ڪونه ٿي گهري ٿورو گاهه گاهه ٻاهه ڳنڍير ٻنڍير کاء نڀاڳا مان گپ لڳي پئي آ ڪاڏئون ماڻهو پورائي ڪري ها کائس گهٽي سان گڏ ٻئي کائي وٺو ها پوء مان هلان گهر وري ڪجهه جيڪو آ سو هنن جي لاء مٺ پٽيون هلجانء ٿوري ها وڃ کاء کاء ويو ويو همراهه دلجاء ڪر آيو ته مان وري پوء ڏسان ٿو هيڏو هوڏو مڙئي ڪجهه پنهنجو کارايون ڪجهه پرايو کارايون گذارو ڪيون نه. ڍؤ ٿيو اٿئي هاڻي تنهنجو؟ ها هلي آ اچ. ڪاهي آ هلون ٿا کوڙ اٿس اڄوڪو ڏينهن. وري سڀاڻي ڪاهي اينداسين جهٽ وري سڀاڻي چارينداسين جيستائين عيد ٿئي ازئي ٿئي تيستاڻي گهٽي کي مڙئي هيڏو هوڏو چاري ڪري پالڻو آ هل هيڏي اڳ ۾ ٿي ڪاهي هليس. چنڊ آ ڏٻرو ڪري ڇڏيو اٿئي پئسا ڪندو. هل هل هڪ هر هه هل ڙي هل وري مالڪ نه اچي نڀاڳو هل هر هل هل پٽ هيئن هل هيئن هل سڌو هل. شاباش! اهي مڙئي چوري کارائي ڪرائي گهٽي کي پال هوا. هل ڙي هل مالڪ نه اچي وڃ ڀاڳ هل.